فالحمد لله كانت النتيجه اللي مرضيه، الحمد لله قدرنا نفرحوا الشعب المغربي كامل. دابا الان راهم فخورين بينا وحتى حنا فخورين براسنا، والدينا والخوت والصحاب. فالحمد لله وصلنا للمبتغى، وان شاء الله احنا مازال في الخدمه ومازال غنبانوا بالطريقه اللي زوينه اللي غنشرفوا ونزيدوا نشرفوا بها بلادنا. Elle est incroyable. J'ai même pas de mots, je suis juste fière d'avoir rendu le pays fier. On est toutes fières d'avoir rendu nos mamans et nos papas et nos mamies, le Hajla, tout le monde fier et tout le peuple marocain. C'est incroyable, c'est incroyable. J'ai pas de mots, franchement c'est incroyable ce qui s'est passé ce soir. Ah, le trophée, il est donné individuellement, mais il est collectif. C'est un beau trophée, ça fera plaisir à des personnes qui seront à la maison, mais franchement, je m'intéresse pas à ça. Là, je m'intéresse juste qu'on soit qualifié. Et hamdoulilah, hamdoulilah, hamdoulilah. والله ما نقدرش نوصف لكم الشعور تاعنا، والله كانت فرحة كبيرة. الحمد لله ما حطيناش يدينا، ما استسلمناش، لعبنا حتى لاخر دقيقة. الحمد لله خدمنا على هذا الماتش هذا، دينا فيه 3 نقاط. ما فكرناش في الماتش ديال الالمان وكوريا، لعبنا على ود راسنا، على ود خاصنا نديو 3 نقاط، والحمد لله ربي كبير تأهلنا اننا ندوزو للدور الثاني. Nous sommes très contents, très heureux de nous avons qualifiés du Maghreb. فرحانين بزاف الصراحة، ما عنديش لي بارول بور ديكرير سو ماتش. عرفتي الدقايق الاخرين كانوا ترو كومبليكي، اون اتوندي بيان سور لو ماتش اكوتي كوم عارفين كاملين، ولكن كنا مجموعين، لعبنا فريمون توس انصومبل، حنا فرحانين. impossible is not Morocco. اول حاجه نبغي نهنئ جميع المغاربه على التاهل التاريخي في اول مشاركه واول ظهور لينا. هذا الشيء تيدل على ان كره القدم النسويه في المغرب ان شاء الله غادي من هنا لقدام تزيد اكثر، وان شاء الله تنبغيو نقول للجماهير المغربيه ان جيت تشجعنا وتساندنا باش نوصلوا لابعد نقطه ان شاء الله ونشوفوا الرايه المغربيه. ثقوا فينا، راه كلشي ممكن، والكره هي هادي، والمغرب راه غادي وكيديفلوبا. مغاربه عندنا النفس هي اللي كتعطينا لا موتيفاسيون. دونك شكرا لكم، شكرا للعائله ديالنا، شكرا للناس كاملين، وديما مغرب ومازال درابو ديال المغرب غادي يتهز ان شاء الله مازال. Beaucoup de joie, beaucoup d'émotion parce que après le premier match, on savait que ça allait être compliqué de se qualifier, même si ça restait l'objectif. Et aujourd'hui, tout était avec nous, on gagne et derrière l'Allemagne fait un faux pas. Et اول حاجه كنبغي نشكر الرياضي الاول سيدنا الله ينصرو، كنبغيو نهديو هذا الفوز هذا، وكنبغي نشكر جميع المغاربه على المسانده ديالهم لينا، والوالدين ديالنا اللي صراحه فيقناهم بالليل كيدعيو معنا، لهم ولا المغاربه كاملين اللي تاقوا فينا، كنبغي نشكرهم بزاف. كنبغي نشكر جميع اللاعبات على المجهودات ديالهم، صراحه كاع المجهودات اللي قمنا بها في الاستعدادات ما مشاتش غير هكاك. كنبغي نشكر اي واحد عاوننا وساندنا لا من قريب ولا من بعيد، شكرا وديما مغرب. صراحه التاهل الفرحه ما كتوصفش صراحه، وهذا الشيء ما جاش بالصدفه. حتى حنا كنا استعدينا بزاف لهذا المونديال، كما شفتوا كنا كنتقاتلوا في رقعه الميدان، دافعنا على الحظوظ ديالنا. كنشكر جميع اللاعبات على القتاليه ديالهم، ولا الطاقم التقني لا الطاقم الطبي. وهذا التاهل كنبغي نهديه لسيدنا نصره الله، حيت هو المساند الاول لينا، وكنبغيو نهديو ليه التاهل، وكنقولوا ليه كنبغيوك بزاف، وكنبغيوك ديما تكون بصحه جيده. J'arrive pas à croire qu'on ait fait ça. Moi j'y croyais, on y croyait dur comme fer. Mais de l'avoir fait, c'est quelque chose de grand. On a sorti mine de rien l'Allemagne, même si on l'a pas fait directement, mais on a fait 2 gros matchs et tout le monde était concerné, tout le monde sera concerné jusqu'à la fin. On va célébrer ce qu'on vient de faire, comme il le faut, comme il se doit, et après on se concentrera sur la France, Inch'Allah. We just made another piece of history, you know. I think I'm never going to get bored of saying that. I said it quite a lot last year at AFCON. I said it against South Korea, and now we're through to the round of 16. I think this team is incredible. I think all the girls work so hard, and we're really showing the world what we're made of. I'm just so proud of everyone. And again, we've made history.